الرحمن الرحیم. آئی ایم سید عرفان اللہ فرام نور سافٹ سلیکان سینٹر پشاور. نو بلا ما چینج کرے ہو خان داس لکه وړې وړې خبرې وي که نه خدا را چې لکه داس ته بیا نیکسټ ټایم کې نو تاله به بیا مسله پکې نه وي. دا که نه کسټمر انوایس هو که نه سو ٹھیک سو صحیح شو اول نو اوس هغه یو هغه بل راوچت وکړه نه فارم چې کلر ورته هغه حساب سره سیټ کوه سر فار ایگزامپل کسٹمر وروچت کوه اول نو ته دا دوه لینونه راوچت ٹھیک شو ٹھیک سو اس سری بیک کلر ہاں بیک گراؤنڈ کلر دا ہو کا نا مان دادا دا کہ دا بھائی دا ہو کا نا کلر میں تو فی الحال وائٹ کو ٹھیک سو بل اس سے شیرے انوائس آئی ڈی انوائس ہاں ٹائپ تے ٹائپ کے منگا ساچو ہاں دا کامبو باکس تھا ٹھیک سو کا نا ڈرائی سے تو لسٹ آئٹم دا کامبو اے کا ٹھیک سو بول لگے تو سو کا سو
هاند سبوت. تايب كيش كنا خادي كودا لغوا شو مونغا مب دا هينس يا دا ولا ها صحيح شو دا ملتي لائن کو ٹھیک شو دا اگنور را واٹ کر اس گورا دیکھیں یو سو امپورٹنٹ چیزو نا دی کنا یو خدا دے چھے دا کسٹمر را سی کنا اول نور گا خدا حل کو اٹائر نے دا کام بو کو ٹھیک شو پراپرٹی پیلٹ تزر آلم ٹھیک شو دے ٹائر ماسا کو کام بو مکو لیسٹ آئی ٹائم شو کمبو کم لیکن ماں سے بات چھوڑ کیش کیش اور دیکھوں گے سوا چھوڑ چھوڑ دیکھا پھر سوا چھوڑ چیک چیک ازا بات سکوں گا چھوڑ چیک بس سوا چند بین گراف ٹھیک سو کرنا اوکے دا بس سو الگ کیا کر دے دا کا کا کر دے نا ٹھیک سو اور دا تو سبا تو قرض باندھیا ٹھیک سو دامے پہ کے واچ ٹھیک سو او دار شوستا کمبو جوڑس نا ٹھیک سو او ڈسکرپشن کے ہوتا ار سے لکھے سے تو او دیکھے بہ منگا ایل او وی جوڑو سب جوڑو ہاں زیا مچ ایل او وی جوڑا کو کنا نو زاس گر ماستر دا یو ٹیبل دے کسٹمر شو کنا دیکھ اسے ٹول نہ رکھ لما کسٹمر آئی ڈی برا والا کسٹمر نیم برا والا ایڈریس برا والا اور سیل نمبر برا رکھ لم بس کنا نور تو ضرورت فی الحال منگتا نچتا دی ٹھیک سو نظر بعد سے کارو کما چی دل لے کے بعد دو فیلڈوں نے نور ایڈ کما کسٹمر آئی ڈی کسٹمر نیم بس را واخلم سب را والم جو دا بزر ڈسپلے آئٹم کے راوالم ٹھیک شو کنا او بل بزر سر آوالم آورے گا ہاں جازے سیٹ کم کن سرے سی نیم دے ٹھیک شو سی نیم شو ڈسپلے آئٹم دے آئٹم دا بناو ٹھیک شو پرامٹ سوشی پرامٹ کم لے کے لئے دا پرامٹ پسا کا مزا پیو ایس پیو کسٹمر نیم ٹھیک سوا بل سری اور کانٹیکٹ نمبر بھی ہم دل لے کے واچ ہوں فاقا دے دا کرنا سی
سيل نمبر ٹھیک ہوگا نا. ڈیٹابیس ڈیٹا ٹائپ نمبر سشو ٹھیک چھو لکھ بس ہوا چند پرام پیس کم ہے سیل نمبر پرام ٹیچر تھا سرنگا سیل نمبر داد لگے میں ہزار آ گیا دا پرام سے تم کا پرام پر ٹھیک اس سائز دے برابر کموں گا سائز کم ویٹ تو ہائٹ ہائٹ از مائی لسٹ ٹھیک چھو صحیح چھو دل لگے تو امیج ہم مسالا تھا کسٹمر امیج ہم تراخ استیش خبر ہم کوئی شو کم دا اس مون سارا پاسا نے پورشن دا تقریبا کمپلیٹ نہ دے خو بس وی گن لچ کمپلیٹ تے ٹھیک سو اس دے کے چکم دے سر دے لو کی چلا کسٹمر دے نو کسٹمر سے نا او کرنور چے دا راہ ہوئی تو ہم دے ڈسپلے آو بس جوڑ کے اور لگا نہ خوستا میپنگ باندھے رکھا نا ہزار گز ہو بلم جوڑنے کے بسا بیا نہ راضی دلتا تو دس قتل غوار نہ بت اگلا پارا بت جوڑائے تھا یہ تو نا دغا دل دے کے دغا فیلز لگو گو دل لے کے جو ماوسو نکل گو رہا تھا ہاں جے لووی جوڑا کم دے پرے گیا کم دے کے رہے لووی دار کنا کم یو کسٹمر دا کنا کم دا دا دے او دے نہ تے کم کم فیلڈ نہ کر یو دا قتل غوالم یو دا یو دا یو دا ٹھیک یو سی این آئی سی بلکہ سی این آئی سی دونوں ضرورت نہ دے دا سٹیٹس ہے دا ضرورت ڈیر پہ ہوئی چاہے دا ایکٹ ہو جائے ان ایکٹ ہو جائے دس سب پوزیشن دے پوائنٹ نہیں سوئے ایڈریس تے ہم دورا ضرورت نہیں چاہے بس دس الور کافی دیتا سی این آئی سی بابا کے واجب دا ٹھیک سوا وادے چولو اور دا نیکسٹ فلو نیکسٹ نیکسٹ ہاں اس کو کسٹمر آئی ڈی پر کم دیتے ریٹرن کیا تو دیتا بھائی کیا کنا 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 نہ پوائے کے چاہے وہ زمتا نا پوائے کے پہ کنا ٹھیک سوا اور سی نیم دے دا بچر تر آگے کے ہاں سی نیم دا دیتا ٹھیک سوا دا ہم گا جوڑ دی کنا سیل نم دا نمبر تا پارا ہم گا جوڑ دی کنا خدے دو لمون گرنی دی جوڑ کرے بدا بندہ کارنگا پرے گئے تا سا کوئسن جواب دا دے کنور تا جوڑ نے کنو بیا نا کوئسن دا رہے بدا لکے بہتا نا میپ کیا بس خبر ختم چوا زہرے دا نا بخوا جیتا لکھتا ہم میپ کلی نہیں جانا سب آدھا تا ڈسپلائی کی ٹیس وقت ٹائٹل سے شو ایلو وی فار C-U-S-T-O-M-E, custom. ٹھیک
ويرتي دورا كافي دي ويرتي 300 تا ٹھیک سوا ہائٹ ہم تقریباً چکا 300 ٹھیک سوا اور دورا کافی دے دورا زیادہ نہ دے ضرور ٹھیک سوا زیرو مینس آل روز ایٹ اے ٹائم ٹھیک سوا ہاں اور سر ریٹرن آئٹمس دا دی اور سائنڈ آئٹمس ہاں ٹول منگا کو کا نا اینڈ نیکسٹ اینڈ فینش ٹھیک سوا وہ دے کر لو ادھر لے کے تو راگ لے لے الو بھی کم دا کم دے کے الو بھی جوڑ رکھا الو بھی ماں جوڑ چر تکڑا دا اس زلالت تیار دا خونہ دا اس میں دا جوڑ رکھا دل کے ویلو دا دا دادا کا نا سم دادا کا نا ٹھیک سو اس دادا ایل او وی پہ کم فیلڈ باندې سے اپلائی کول غواړه مزه په کسٹمر آی ڈی باندې کن خاورې کا خدا سیل نمبر کن دام دے ڈسپلے آئٹم کم خان دے کم پھلیکل بیان کیږي ٹھیک سو اور ٹیکسٹ آئٹم دے کنا دے ڈسپلے آئٹم کو ٹھیک سو ادے کلر معمولی کون تھے کیا لیکن بیا بدل کو ورلا ہاں پکم فیلڈ میں اپلائی کروں تو پدے واڑم کا نا پراپرٹی لسٹ آف ویلیو 15 دل دے کر رہا ٹھیک سو کا نا کنی نہ دل دے کے بے میپ کے ٹھیک سو ہاں دا ہو سو جو دل لے کے ترا سا ایلو ویشو ہمارا واقع اس طلو پراپرٹی پیلر فیلال اٹومیٹک ڈسپلی کم ٹک سوا یس میں ٹک سوا کا نا سیوا میں کڑے لو اور آن میں ڈسکنیکٹ شو ٹھیک شو کرنا ہاں دیکھ ماں سو گڑ دا ڈیٹا اس منگ صرف آلڈی پڑتا رہا باقی ٹھیک شو کرنا وہ دے لکھ داما کلک کرو وہ تاتی اور آلو فار ایگزامپل ماں داغا کلک کرو شریف ڈینور تو ڈیٹا نور کے ڈیٹا رہا نقل کا نا ان کا سرنگ خدنا دل دل ڈیٹا رہا نے لاول نہ دا مسئلہ حل کو کنا نور سر بیا لان جب بیا کو ٹھیک سو سر بدل لے کو مزہ دیکھ مان الگ ہے اندر کا مسئلہ یو شے ہوا سو داو کنا کسٹمر آئی ڈی دے لگے شو ہاں سینے ما جوڑ دا کنا میرے جو سینے مو والتا یار ما دا الٹا کڑی دی ہاں سلے کے ما لان جا کڑے دا خیو سینے ام دیو سیل نمبر دے
دل دمو گس نور سکلو ما خیال نہ کنا کسٹمر آئی ڈی میں وا چولو سی نیم میں وا چولو سیل نمبر میں صحیح تھی کنا ٹھیک سو سشو نو رکھے نا میپ کی گئی کہنا سرنگا ندام نکی گئی کہنا دا گئی داما فیفت ہوا گئی سو پینزم پینزم ہم نرازی کہنا پہنیش ہے سرنگ ملا جی سرنگا دا ولې نکیږي یار نه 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 کیږي دا هغه ځلو نه شو ټیک ټاک کو شو اس مسله په کې نشته ره دا کله نه کله د تبه اس خراب وسی پوه نه شو ریکروٹ کوئری سو کرنا دا تو سیکس آوا ہاں اور ہاں اس دا سیل نمبر دے کے بوی نا دیکھ سیل نمبر نیستا ٹھیک سو محمد حارس تھا سرنگا محمد حارس یا راوان نہ کس طرح کرنا حال لگے کیا لڑی ویلیو پرتا رہا کرنا ٹھیک سو کرنا دس ماہ سے کر لو کلیئر میں اس پہ ہو جائے گی پتہ خیر دس پہ صحیح سے شریف اللہ اس شریف اللہ نہ رکھ لیجیے رہنے لے گی تب پہنچ پہ خبر اس کی ہاں یو خدا کا نا سائز سورا دے تھرٹی کیریکٹر دا کا نا دس والے ففٹی کیریکٹر فی الحال کو مٹک سو کسٹمر نیم دے کے فیلڈ سائز نہ رے بڑے سارے سیل نمبر دا کا نا دے سائز ڈیر وڑ کے دے دس تقریباً 20 کو جسٹ فار لوکنگ سب کی ٹھیک سو
سرنگا بیا روان نه سو کنه جاوید اقبال راخلی دیکھے اس سوکھ تھے شریف اللہ دے کا نا شریف اللہ ہم نہ راچی کا نا صرف جاوید اقبال راچی نور یو نہ راچی داولے پام دے دے ورنہ خا یو منٹ خا ڈیٹ ایٹ اے ٹائپ سر دب کیریکٹر کو ہاں پوائنٹس پہ تو دیکھا ماں کاپی پیسٹ کرے ہو نا نہ ماں کا پراپرٹیز آنسر رہا ہو آخری کا نا پوائنٹس پہ پیرا لینج وہی راوے ہستل خان آگے کیا ہو نا کنا دو سو کر سور معمولی کون تک کار دے کنا خدا رے چوس ون خطے پکے بس ان خطے پکے پوائن سوئے ہمارا سے انتظار ہے کہ چال لکھا ہمارا کاپی پیسٹ کرے ہوگا نا نماز دا خیال ہو چاہ رہا سائز اور ڈیٹا ٹائپ پہ نہ آگے عقل تن روچت کری پر خبر پوائ نہیں سوئے لگا ہوتا سے کتاب کے لکھ لی نہیں بھی جالے کتاب بس تصا رہیں گا کہ بس پریکٹس تھا پریکٹس نہ بہتر ہو جاتا ہے ٹھیک سو داما دادا کو صحیح سو ٹھیک سو اگر بلکہ جاوید اقبال کس دکھا نہ روچت ہی کہنا چال لکھے آگے کہ لگا نستا دے سیل نمبر پہ انسرٹڈ نہ دا ٹھیک سو کہنا دا اوسو ٹھیک سو اوس دیکھ چکم دے کنا یو دا خبر سو چے خا آئٹم دی کنا آئی ڈی چے راضی دے سچے آئٹم نیم ہم بیا راضی مان سرا کم آئٹم پرچیز کم کنا چا آئٹم نم دیم ماں سرا رائے سی پوائنٹس وے اس دا سیریل نمبر دا کنا دار دینا پہلا پکار دا آئٹم آئی ڈی دا ایلو بھی لگو ٹھیک سو کنا صحیح دا بس ٹیم ہم بس دا بس ہم بیاسا بات تکو خیر دا ہو جو سر دوری جزے لگ سیٹ کم کنا دا پرائیس سو کوانٹیٹی سو دے فیل تو ضرورت نستا رہے دل تک ہاں فی الحال ہاں مطلب نہ ہوا تھا کو
DSC ITM name. ITM name, so first tick so. سرنګا ډسپلی آیټم نه کنه هغه کې هوته نه سکوي کنه نه کنه ډسپلی آیټم خو ځان له بیل یو شیز ده کنه دا ودل لکه تراشه کنه پراپرټیز ته ګوره نه دیګه به ته اني ون سلیکټ کې کنه او دا ډسپلی به ته سلیکټ کې یا به ته کمبو ګوره دا ګوره ټول دی یو پراپرټی نو چې ته هغه د واغه سره ډسپلی هغه ختم شو دا هغه کنه پراپرټی پوه نه شوې دا به سره شي صحیح شو دې فارم کې کار لگ سیوا دی ښه ټیک شو کنه سرنګا کوئی نه سم په خبره کم دی نه دا نه نه دا خو کیلکولیټډ آیټم دا به دوه نظر خوري که نه د هغې کیلکولیشن بدلته راځي نه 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 دا کیلکولیټډ آیټم دی دا دوه به ضرب وخوري که نه د هغې سم بدلته کې راځي ملټیپلیکیشن څرنګه دیکھ لگ کار سے ہوا دے کنا دے دا فارم چے کمپلیٹ سے ماجے لوویل کنا تے تا بس اوریکل واج سرنگا ڈیر مہم دا دیکھ پروگرامنگ لگ سے ہوا دے سرنګا ډیټابیس کې اول کسٹمر آی ڈی کنا کی کسٹمر آی ڈی یا بل څه شي یا ډیټابیس نه به بهر نه وځي ډیټابیس باندې اور به یو شي یو آرډر خو غلط کنا هغه تاسو لمه ویل چې آرډر بول بیا صحیح کې کنا اوس لکان ته هغه چې انا ریلیجن دویم یا دریم سره نه نه هغه فرق نه کوي کنا
اخو تا مرضی رہے تا والا آرڈر آر جو استا ساتے کا نا پوئنے سے پا خبر آج تا والا آرڈر آر جو ساتے پوئنے سے اگر بندہ تاول کلم نمونہ زکہ ور دی کنا کو تا آرڈر تنو گوری کنا اگر سیکنڈ رول اپلائی کی ما تا انسرٹ والا دو میتھڈز نو خود لے یاد مسی کنا انسرٹ کمانڈ مو یاد سی کنا ير مدا یو اگر دی نے جے کلم وائز انسرشن کی خبر پوچھو کنا ایا میں تنفل ال دی اخواتا کو ہاں کافی دن اندر پارا ہاں خدے کے اس گورا ال او وی بمنگ سر یو دل تک ائٹم باندھ پکار وی ٹھیک سو کنا او بیا نور پکی کیلکولیشن دا ٹھیک سو کنا اسے لگ ٹیسٹ دا پارا رن کو کنا دل لے کیوں رہے گا یہ بل مسئلہ ہم دا ادا لے کہنا دیں چیزا ایلو بھی دماتا آٹومیٹک نا ڈسپلی کی گئے خواہ لگا دے کہ بیا کرا نکرا مصیبت جوڑ سی تا چا آٹومیٹک ڈسپلی کڑی کا نا خواہ دی ایلو بھی مکہ وقت سے دیتے ہیں شاہ آو کا نا آو داوسو کا داوس تار دا چرازے کا نا داوسو کا رہے دل دکر آرے بیا رہا لے یا اسے دغه صبر اغلی خامخا به دماغ به ته شارټ کوي پوه نه شوي نو بیا دې لپاره یو طریقه دا به اپلای کو پی خا ټیک شو کنه دا اٹومیټک ډسپلی نه کیږي بلکې زموږ مرزیه مطابق دا ډسپلی ور پی ٹھیک شو کنه دا شو کنه تاسو طرف فارم لګیا دا لري بس تقریبا کمپلیټ تا ٹھیک دا شو کنه تاسو دا کیلکولیشن وکي ها تاسو ربا انوایس جوړ شي بیا به ټوټل پرایس په مدلته کې مونږه لګو ٹھیک ہے ابھی ہم کو اماؤنٹ ان ورڈز ہم منگتا ان رائٹنگ کے رائے سے یاد میں سیکھا نا اماؤنٹ ان ورڈز کوئر موسو کوئر مدہ اگر ٹو چار فنکشن کے منو استعمال کرے چاہے نمبر بے تاب سلا پاک ورڈز کی لکھ لو لکه ته لیکه کنا چې 2000 دی ولیکه کنا نو ولیکه ٹی ڈبلیو او ٹی ایچ او یو ایس اے این ڈی صحیح سو کافی دن اندر پارا آئی ایم سید عرفان اللہ فرام نور سافٹ سلیکان سینٹر پشاور